علیکم جی، کیا حال ہے؟ طبیعت بس سیٹ ہے، فٹ فاٹ۔ اساں ہیں وقت آئے کھڑوں احسان پور سئیں۔ مطلوب خان میݙا پتر تے رمضان بھئی آئے کھڑوں تے تریہہ لڳ ڳئی ہے، موسم وی چنڳا ہے۔ ہاں۔ ݙیکھ گھنو جی، موسم وی وی آئی پی تے ولا وی یعنی کہ ڳنے دا رس پیندے پیوں۔ ڳنے دا رس پیندے پیوں۔ ہاں، ٹھریندے پیوں۔ ہاں، تاں ٻہوں وݙا سڑیا ودا ہے۔ لیکن ولا وی اساں کہتے ہاں ٹھاروں۔ ملک تے نہیں سڑیا ودے؟ ہاں، تے نہیں سڑیا ودے؟ کہنا سی، اے ٹھریا، اے بندہ ٹھریا ودے وے صحیح۔ ہاں، لیکن اساں سڑے ودے، میں تے مطلوب ہاں۔ اچھا، مطلوب احمد، ہک ڳالھ میکوں ݙس۔ ساݙیاں شادیاں نہیں تھیندیاں۔ میکوں اے ݙس، اے شالا غربت نہ ہوندی تے شادیاں کتنا ہوندیاں؟ تے چار شادیاں۔ چار شادیاں۔ ملک توں۔ ملک وی کاکا۔ ملک شادی، ہاں، ݙوجھی کرے دی؟ میں تاں جنا سی نواب صاحب دے علاقے دا نا۔ 102 کیتیاں۔ 102 شادیاں کیتیاں سی ملک سی۔ اساں اوہا ڳالھ کریندے پیوں۔ شالا غربت نہ ہوندی شادیاں۔ روندے ودے نے جیڑھے 102 شادیاں کیتیاں۔ ہاں، تے پکی ڳالھ ہے نا سی، 102 نواب صاحب، 102 شادیاں کیتا۔ نہ، 117۔ ایں تھوڑا کرا، تھوڑا ہو ڳئے۔ تے مثال دے طور تے آہدے پئے سی، 102 شادیاں۔ وݙی ڳالھ ہے۔ اتنا وݙا شادیاں نہیں ہوݨا چاہیدا۔ توبہ کر ڳئے۔ ہݨ وی چھٹے ودن۔ اچھا، ہاں، مطلوب خان دا روح ہے شادی تے۔ تے اوہا ڳالھ ہے کہ میں کہ شالا اے غربت نہ ہوندی تے شادیاں پتہ کتنا کریندا مطلوب احمد تے اساں وی شادیاں کریندے۔ ایویں؟ کریسوں۔ ہاں۔ غربت کیا آکھسے؟ غربت نال ایں نال کی تعلق ہے؟ ہاں؟ او تاں پتہ شادیاں کرے نصیب کھل ویندے۔ ایویں ڳالھ ہوندے۔ نصیب کھلدے۔ ہاں۔ اچھا، تے آہدے نصیب کھلدے۔ تے اے ہے ویسے احسان پور سی۔ ݙیکھ جو احسان پور سی۔ او آہدے جیویں آہدے نا سی، جتھاں داݨا پاݨی ہے نا سی بندہ، کوئی حساب نال او آ سڳدے ہوں زیادہ علاقے دے وچ۔ ملک سی، ہاں سی، مطلب ہاں، مسات نال کر سڳدے، ملیر نال۔ نہ کر، اے نہ جو والا۔ ملک نال آ ٻولی ختم کیتی پئے، ول مار کا ہی نہ کر توں۔ ہاں، باقی اے آ جو نصیب ہوسی تاں کر گھنسے۔ ہاں، اے ریکارڈنگ میں ڳئے وے۔ ولا بعد ہے کہ زیادتی کیتی ہے تساں۔ اے سدھی ڳالھ ہے، ریکارڈنگ ہے سی۔ ہاں۔ ہاں بس، میں شادی کراں۔ لو جی، میݙا پتر وی آہدا پئے توں شادی کر سی۔ اے ݙیکھ، ملک ہی بادشاہ ہے، بدلہ تازہ گھندا پئے۔ میں جی سائیڈ تے کرم دا۔ ہاں۔ ہاں، تے میݙا پتر سی، آہدے میں چار شادیاں کریساں۔ ہاں؟ چار شادیاں کریسیں؟ واہ جی واہ، ٹھیک ہے جی۔ ہاں؟ پنج شادیاں کریسیں؟ ٹھیک ہے، ٹھیک ہے، کریں جتنا کریں تے شادیاں میں کرویساں۔ ہاں، ایویں نا؟ ہاں، تے میݙے شادیاں توں کرواویں۔